پڑھ ویندن، فضائل پڑھ ویندن، نعرے لوا ویندن، نہ کوئی نماز دی ڳالھ کریندن، نہ کوئی روزے دی ڳالھ کریندن۔ اے لوگ تہاکوں ݙے کیا ویندن؟ کوئی سمجھاوݨ دی ڳالھ کریندے کائنی۔ اے کتاب ہے مجتہد دی ہے، سید احمد مستنبط ہے، الکترا دا ترجمہ ہے۔ انہاں اپݨی کتاب دے اے مقدمے اچ پئے لکھدن، مقدمے اچ انہاں لکھیا کیا ہے جو میں اے کتاب لکھی کیوں ہے؟ اے آہدن امالی شیخ صدوق دی چوں میں ہک ڳالھ پڑھی ہے، جیڑھی وجہ توں میں کتاب لکھی ہے۔ او ڳالھ کیا آہدے؟ امالی میں ہے، پیغمبر اکرم سے منقول ہے کا غور سے مطالعہ کیا کہ اس میں حضرت فرماتے ہیں کہ خدا تعالیٰ میرے بھائی علی علیہ السلام کے وہ فضائل قرار دیے ہیں کہ خود ان کے علاوہ اور کوئی ان کو شمار نہیں کر سکتا۔ رسول پئے فرمیندن علی مولا دے فضائل کوئی شمار نہیں کر سکدا۔ اللہ ڄاݨے مقصراں دی عقل اچ میرا مولا کیویں آ ڳئے۔ جو کوئی بھی ان فضائل میں سے کوئی ایک فضیلت صدق دل سے یاد کرے گا تو خدا اس کے تمام گزشتہ اور آئندہ گناہوں کو معاف فرما دے گا، اگرچہ جنوں اور انسانوں کے جملہ گناہوں کے ساتھ قیامت کے دن آئے۔ جو کوئی بھی ان فضائل میں سے ایک فضیلت کو لکھے، آہدن فائدہ کیا ہے فضیلت پڑھݨ دا؟ جو کوئی بھی ان فضائل میں سے ایک فضیلت کو لکھے تو جب تک وہ لکھی ہوئی فضیلت باقی رہے گی، فرشتے اس کے لیے استغفار کریں گے۔ اور جو کوئی بھی ان فضائل میں سے ایک فضیلت کو سنے گا تو جو گناہ کان سے سرزد ہوئے ہوں گے، خدا ان کو بخش دے گا۔ اور جو کوئی بھی لکھے ہوئے فضائل کو دیکھے گا تو جو گناہ آنکھ سے کیے گئے ہوں، خدا ان کو بھی معاف کر دے گا۔ ہݨ اے آہدن جو تہاکوں ذاکر ݙے کیا ڳئن؟ ذاکر اے کجھ ݙے ویندن، آل محمد دی فضیلت پڑھدن، تساں سݨدے وے، تہاݙے کناں دے گناہ معاف تھی ویندن۔ جیڑھا لکھی ہوئی فضیلت کوں پڑھدے، اوندی اکھیں دے گناہ معاف تھی ویندن۔ اے انہاں کوں نماز روزے نال محبت نہیں جو اے آہدن بھئی، نماز روزے دی کوئی ڳالھ نہیں کریندے۔ نہ ہی ذاکر اور خطبا نماز روزے دے دشمن ہن۔ الحمدللہ نمازی ہیں، نماز پڑھݨی چاہیدی ہے۔ کوئی تہاݙے پچھوں نہیں سے پڑھدے اساں نماز جو تساں راضی تھیوو، اساں پڑھدے ہیں اپݨے مولا دی خوشنودی واسطے، مولا دا فرمان ہے پڑھو تے پڑھݨی چاہیدی ہے۔ باقی اے جیڑھے لوگ آہدن بھئی، نماز دی ڳالھ نہیں کریندے، انہاں دی نماز نال محبت نہیں، انہاں دا بغض میݙے مولا امیر کائنات نال ہے، انہاں کولوں میݙا مولا علی برداشت نہیں تھیندا، امیر کائنات دی فضیلت سݨ نہیں سڳدے۔ اور علی مولا کوں برداشت صرف اوہو نہیں کر سڳدا جیڑھا حرام زادہ ہوندے۔ اور مولا دا فرمان ہے، جو اصول دین سے فروع دین کو مقدم جانے، یہ زوال کی نشانی ہے۔ مولا پئے فرمیندن زوال دی نشانی ہے۔ علی اصول ہے، نماز فروع ہے۔ نماز پڑھدے اس واسطے، مولا امیر کائنات دا فرمان ہے۔ والسلام یا علی علیہ السلام مدد۔